مٺائي ته آئون توکان وٺي رهندس. تون ڇا ٿي سمجهين، رڳو تنهنجي دعائن سان ئي ڇپر کڄيو آهي، منهنجي ڪا محنت شامل ناهي. مان مڃان ٿي چانڊوڪي، تو منهنجي هر اوکي وقت ۾ منهنجي مدد ڪئي آهي. خبر اٿئي، جيڪڏهن تون منهنجو حوصلو نه وڌائين ها نه ته مان پنهنجي پاڻ کي کڏو ماري چڪي هجان ها. الله پاڪ صبر ڪرڻ وارن سان گڏ هوندو آهي. تو صبر ڪيو ته ڏس اوچتو ئي اوچتو گلن واري لام تو وٽ آئي. بس چانڊوڪي، هاڻي دعا ڪر ته خان بهادر هن ۾ ڪو فتنو نه وجهي. مومل جڏهن انسان جي مٿان کان سڻائي ٿيندي آهي نه ته پوء ڇا خان بهادر ۽ ڇا سردار، سڀ رڪاوٽون دور ٿي وينديون آهن. اها ڳالهه ته آهي. الله پاڪ هر شيء تي قادر آهي. ادا ملهار جو نمبر سوير کان بند پيو ملي نه ته تنهنجي ان سان ضرور ڳالهه ڪرايان. هڪ ڳالهه چوين چانڊوڪي، مون کي تنهنجو شهروز خان سان سلوڪ نه وڻيو. هي اوچتو توکي شهروز خان ڪيئن ياد آيو؟ مون کي ڊپ ٿو لڳي ته ڪٿي هو توکي نقصان پهچائڻ لاء ڪو شرارت نه ڪري. مان منجهند کان اها ڳالهه سوچان پئي پر بس توکي چئي نه پئي سگهيان. تون منهنجي حوالي سان بي فڪر رهه مومل. زينت نڌڙڪي هئي ويچاري. ان ڪري گدڙ ان جي مٿان وار ڪري ويا. آئون شاهه مراد خان جي ڌيء آهيان. سردارن ڀوتارن سڀن کي خبر آهي ته بابا هٿيار ڀلي ڪلهن مان لاهي رکيا آهن پر انهن کي استعمال ڪرڻ ناهي وساريو. ها اها ڳالهه ته آهي. چاچا شاهه مراد پنهنجي جواني ۾ پنهنجو مٽ پاڻ هيو. انهي ڪري نه ماڻهو اڃا تائين ان سان ڪن هڻندا آهن. پر خان بهادر آهي نه اهو به هڪڙو ٺهيل ٺڪيل خناس اٿئي خناس. انهي ڪري هوشياري ضروري آهي. ڏي. ڇا کپئي؟ اهو چوسڻي. گهمڻ تنهنجي ته وڏي لئه لڳي پئي آ، اڄ ته مان جي لوڏ ئي مٽ اٿئي، ڇا آهي چڪر؟ مان خوش ڇو نه ٿيان؟ ها ڇو نه سڙو ٿا، منهنجي شادي ٿي ٿئي، گهوٽ جي لوڏ ائين ئي هوندي آ. ها تنهنجي شادي، پر ڪنهن سان؟ ٻڌ هيڏي هو چٻ، هي جيڪي زينت آهي نه زينت، هن سان منهنجي شادي ٿئي. متان سڄي ڳوٺ کي ٻڌايو، مون کي پڪڙايو. توبه توبه، اسان ته زينت کي مسڪين سمجهندا هئاسين. نه نه، مون پاڻ اما جا زيور چوري ڪري زينت کي ڏنا. ائين زينت تي الزام نه ڏيو. پر ماڻهي ته چوندي ٿي ته زينت چور آ. پر تو زيور چوري ڪري زينت کي ڇو ڏنا؟ او هيڏي گدري جي منهن جهڙا، زينت مون کي چيو ته زيور آڻي ڏي مان توسان شادي ڪندس. پوء مان هن کي زيور چوري ڪري آڻي ڏنا. هاڻي منهنجي زينت سان شادي ٿيندي، مان گهوٽ ٿيندس، امان مون کي موڙ ٻڌندي، ميندي هڻندي، وڏا سهرا ٿيندا، ڳوٺ جون پوڙهيون پڪيون سڀ ائين ئي وٺ وٺان ٿي ويندي. پري ويو گهوٽي سان پري. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.